طاقة ابوي، شو اسوي؟ صدق؟ ها؟ شو اسوي؟ ها؟ الو الو يما. الو. الو، ها، شو اسوي؟ ها، الو الو، محمد. الو. محمد، طقت القنينه. طقه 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 طقه، الو. اسمع اسمع، ها، الو، القنينه القنينه طقت. الو. بويا، القنينه القنينه القنينه، الو، ها، شو اسوي؟ شو اسوي محمد؟ الو. طفيه. طفيه؟ شو اسوي؟ شو طفيه؟ شو طفيه؟ الو. ذب بطانيه عليه، ذب بطانيه عليه. شنو يصير؟ شنو ذب بطانيه؟ شلون اذب عليه بطانيه؟ ذب على القنينه، دير بالك. محمد، قبل قبل القنينه ولا ترى على شيء، حتى القنينه هاي، حتى البطانيه قبلت. الو، عفوا ماما، لا تبكين، الو. ضربت الكاميرا، خل نشوف شلون. بويا بويا، سقف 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 احترق. فتح الكاميرا. شو اسوي لها؟ شو اسوي لها؟ شو اسوي؟ ها؟ ولك حتى ما تسلك. فتح الكاميرا، خل نشوف. الله اكبر يا عم، بويا، ها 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 يما. الو. ها يما، شلونك؟ ليش؟ ها، شنو صاير؟ يما، طقت القنينه طقت. هاي على كيفك، لا تطيحين وليداتك وليدك وليدك. الو. بس لحظه، ها يما، ها ها يما، وخري وخري وخري، ذبي علي العبايه، ذبي علي العبايه، ذبي عنها، وخري. يا بس فتحيه، شلون بس فتحيه. ها يما، تعال طلعيه طلعيه طلعيه، طق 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 طق، خلينا نقعد، تعال وخري عنها وخري. الو. الله اكبر عليك، الله اكبر، الله اكبر عليك يما. جاي وينك؟ واحد خلينا خلينا بالبيت هنا، ما ندري بيها يوم جالسه من دومي. الله اكبر. الو. هذا وليدك اختنق اختنق، هسه هسه اخوي هذا الله، ها ما ادري يلا. ها، جيبي جيبي، اختنق اختنق، فتحي هاي البنكه، فتحيها، خلي يطلع الغاز. الو الو. الو الو. احترقن حواجبي، حواجبي احترقن. شنو؟ حواجبي. ايش بيك؟ الو الو. الو. انا اسفة. الو الو. ايش بيك؟ احترقن حواجبي حواجبي حواجبي، عيوني ما اشوف ما اشوف ما اشوف، الو، ما اشوف. الو. ما اشوف، لا. الو. الو، اسمع اسمع، الو. تسمعني؟ انا ما جاي اشوفك، ليش ما اشوفك؟ وين انت؟ وين؟ ها ها، الو. الو. ها، ليه صار هيك وياي؟ واقف، لحظة لحظة بس، خليني اغسل وجهي، بسم الله. هي هسه شوية، اللهم صل على محمد. الو. الو، ها. ها، حواجبي، هذا بعيوني احترق، هذا بعيوني. مراية. ها ها عمري، يسمعك البيت كله قاب. ايش قلت لك؟ مو قلت لك عوف الغاز؟ اي والله قلت لي، والله قلت لي، صدق قلت لي، ما خذيت الحكي. مداني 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 والله. يلا، الحمد لله على سلامتك. الله يسلمك. الولد ارد طالعه بس من الباب، هم زين اجت امه تركض. مداني والله. عوف الاندومي، يلا يولي. يولي، لا قلبتها امي شمرتها، قال شنو انتي؟ لو مو مثل الفرخه. اي لو مو مثل الفرخه والله، شلون؟ مرة اندوميك؟ شو اسوي العاد؟ جوعانه. انت ذيك كلش، استغفر الله. محمد. وياك. الله يطول بعمرك ان شاء الله يا عمري، انا اسفه والله. كلش ذيك كلش. محمد. ويا سمك عيني. يعني شو اسوي؟ شو اسوي؟ قدر، شو اسوي؟ قدر. يعني لو ما كنت انا اسولف وياك وانت تصيح غطي بالبطانية خفقيها، لا انا ما اعرف اتصرف. انا وقفتك ما انساها، الله شاهد، يا هاي وقفتك ما انساها. بخدمتك عيني، بخدمتك، بس تأذيت كلش انا والله. استراح ساعة. حميد. وياك عيني. محمد، انا حبيتك، لا تسوي وياي هيك وتضوج مني. لا ما ضجت، بس انا ضجت عليك والله، كلش تأذيت. شو اسوي؟ لا ما عندنا ولد بالبيت، ما عندنا، اخواننا عارفين. والله والقرآن الكريم، تدرين هسه لو يمي شو هذا الشيء صار؟ الا ما اخليك تقضين هالطول بيتك. احترقن صابيع، احترقن. والله خل اشوفن. متى صار بي؟ لحظة. اخ يا ابوي. شو اسوي العاد؟ يلا الحمد لله على سلامتك عمي. الله يسلمك، أنا آسفة طبعا صدق. على شنو تسبين؟ ما أدري، يعني خفت. هاي دا شوف صابعي. هي. ولا بي. ايه، اخ يوجعني. بي ولا بيك. شلون؟ ما سمعك. اقول لك بي ولا بيك. الله. الالم مال اصابعك اصابه ولا بيك؟ موتني هالصبع الصغير، يشيل على اللحم. دير بالك، دير بالك على نفسك يا عمري. يا حبيبي انت والله يا قلبي. يقعد. حبيت مني؟ قولي لي حبيت. حبيتك صراحة، حبيتك. ترى الحب نظرات وقلب يهوى الشخص. صحيح. وانت دخلت بقلبي محمد. خدمتك عيني. والله. سالم قلبك. والله العظيم محمد، اريد منك طلب واحد. محمد، تقدم على الصورة. ها؟ قدم وجهك على الصورة، اريد ابوسك. يلا. قدم محمد، محمد تقدم محمد. يلا. محمد، ذبانة على وجهك حطت. يلا. بوسني. يا روح أنت. محمد بوسني، محمد بوسني. طلعيني، خل ابوسك. بوس محمد، بوس الوجه. يلا، وين وجهك؟ اعطيني اياه. يلا بوس محمد، ما مداني على الكاميرا محمد. يلا. محمد شكرا. احبك. كده والله استحيت. ودي لي رقمك على الواتساب لو الانستا. عزة العزاني، شلون حباني بسرعة؟ اقول عزة العزاني، شلون حبيتني بسرعة؟ عزة والله. بعد ودي لي حسابك مال انستا لو واتساب. آه يا قلبي، والله لا يحرم منك والله. ما اعوفك والله، ما اعوفك وعد. شلون؟ ما سمعك. اقول لك ما اعوفك وعد. فدوة. والله. حماد. عمري. سالم عمرك حبيبي انت والله. راح ادني لك لاني اطلع افتح كاميرا وطلع شفايفي. يلا طلع شفايفك، خليني ابوسك بيها. يلا ادني، يلا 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 بوس، يلا عليك بوس. يا بو يا بو يا بو يا بو يا بعد قلبي والله، بوس. يا روح على الشفايف. شلونهن؟ الله عليك، هسه عبالهم مسولم. خليها شكلي، خليها شكلي، لا بعد، لا هيك، لا تسولفي بعد، لا تسولفين. ليش؟ دخت، خليها شكلي. يا زود علي بعد يا ابو عيد. ان شاء الله من ترجع من الدوام. زين، انت زوجتك موجودة بالبيت؟